الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد. إخواني وأحبابي الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. بشيد زت الخطأ بشي هدر الخطأ محبة الخطأ كامل بالخطأ رسول الله صلى الله عليه وسلم سنة القول والفعل والاتباع غريفاران بشي وشانت الخطأ رسول صلى الله عليه وسلم سنة البارز يري رسول الطريق البارز يري عبادة قدسون ara যেতে মানে ডরিব গই যে তোর বড় মানুষ কইব হোক গই রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের কথার উল্টো হই দইলে কথা ইয়ান মানা না যা মানুষ যেতে শুরু হইব গই রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের কথা বরাবর করি আরে আল্লাহ নবীর তরিকা বরাবর করি রসুল তো দিন সাহাবত ইয়ান লাগলো কইবার দিলে কথা ইয়ান লওয়া যা তেরে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের আল্লাহ আর খাসি ইমাম নবী বানাই দি ফেরাই দি রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের তরিকা লে আর তো সালা হরিব রসুল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের উল্টাও দিন দূরে থাকা হরিব لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخرة وذكر الله كثيرا. تلي يا أخواني وأحبابي الكرام، أرى الله ريمان ندولي آخرة الدين وريمان ندولي أردت همها رسول صلى الله عليه وسلم والطريقة وتوصل وريبو أنه لي عربي شيء أفسوس قريوم أرى حاتري خوري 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 دوما وجند خبل يوم الله النبي الطريقة لي دولي يوم القيامة دار سازخيوم. الله تبارك وتعالى يقول ما بينجي ويوم يعض الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. ما نشكل أفسوس قريب ظالم كل أفسوس قريب يوم القيامة أي كلا محمد الطريقة وشيلا محمد الطريقة كلا يرد صلى الله عليه وسلم ذي تم ذي ما نشكل جهنم ما ذفر ذي بقوي هذين أفسوس قريب يوم تقلب وجوههم في النار يقولون يا ليتنا أطعنا الله وأطعنا الرسول. حتى مزه توي افسوس گرود دلیو توار হাতরে সবাই সবাই খাইবে লদ দলিও কোয়াল মেডি মাঝে বাজ্যত দলিও ডেবালা মারি মাথা ফাড়ি হলদ দলিও কোনো কামিয়াব ওইতান তোমার খাদা মকবুল নইব হেতলা দুনিয়া তাগিতি ইখওয়ানি ওয়া আহবাবি আল কিরাম রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম জিয়ান আরার দিয়ান লয়ুম নবত দিয়ান দূরে তাগিয়ুম যদি রাসূলের তাআত গরি দিলে আল্লাহর তাআত তেতম্মা যে আল্লাহর তাআত গরি মারা কামিয়াব হইম আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা কুরআন মা বয়াঙ্গে وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا من يطع الرسول فقد أطاع الله ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. إخواني وأحبابي الكرام، ده هناك جنة ما ده قلت من أخذ دوله رسول الله صلى الله عليه وسلم ورتعد قراه رسول صلى الله عليه وسلم ينجي كل أمتي يدخلون الجنة إلا من أبى. قالوا ومن يابى يا رسول الله؟ قال من أطاعني دخل الجنة ومن عصاني فقد أبى. رسول صلى الله عليه وسلم بينقل دار أمت بكون جنة قلبه إلا زي ما نشي جنة قلنا تنكر قلت نصاري بنا قلبه دي يا رسول الله جنة مزوما قلت نصاري بنا رسول الله خد زي بي عي محمد رتعت قجي ما نشي بجنة قلي بجنة قلبه زي بي عي محمد رودا قجي ما نشي بي عار نهر ماني قجي جنة ما نقلبه. هت الله يا أخواني وأحبابي الكرام، أردتن الله كتاب الرسول السنة دوري تجد لي أنا قمرانو يوم سهر استما تجيوم هداية ما تجيوم الله النبي محمد صلى الله عليه وسلم والشفاعة عليه رشوار إلا جنة كل غريم. رسول صلى الله عليه وسلم بينجي تركت فيكم ما إن تمسكتم بهما لن تضلوا بعدي أبدا كتاب الله وسنتي. رواه الحاكم وصححه الألباني رحمة الله عليه. الله كتاب الرسول السنة دوري تجد لي مانش قمرانو মানুষ কোনোদিন গলার সামানো হয়ে রয়েছে রাস্তা থাকিব চলে يوم القيامة رسول الله صلى الله عليه وسلم شوهر اللي جنة كل هري بإذن الله تبارك وتعالى. الله تبارك وتعالى روانا رابك بنور التوفيق دوك نظر محبت ما في تسالي الله اللي على تو حضور محبت هسي الله المحبت دي لما حضور هسي هنزدي سنتا هي هنزدي ما في تمنه حضور الرسول صلى الله عليه وسلم اتباع غراهريو. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. جتما جاء الله محمد صلى الله عليه وسلم اتباع غريم أرى الله المحبة فيوم الله يقول ما بقول ديان فيوم الله تبارك وتعالى بشي قنا ما بقول بشي رحمة قريا تولي الله رحمة تبي الله أرى قنا ما بقول بالله الله المحبة ما يقولي بالله وليري هم رسول الله صلى الله عليه وسلم اتباع غراهريو. رسول صلى الله عليه وسلم اتباع غران سرا محبتنا فيوم قنا يمام نويبو. الله تبارك وتعالى وانا ربك قنوري هر عبادة مجي رسول صلى الله عليه وسلم الطريقة ما تكبر عبادة قريب الله توفيق. الله أعلم والسلام عليكم ورحمة الله وبركاته.